السلام علیکم، کیا حال ہے؟ امید کردا سب ٹھیک ہو جی۔ میں تہاݙا محمد سلیمان، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل محمد سلیمان۔ جیڑھا تے میں آیا ڳیا ولا بھی دوا ݙیواوݨ تے چیک کر تے صبح دا سویلے اٹھ کے تے سویلے تھاں ڳئے ہیں دوا ݙیواوݨ تے چیک کر کے تے موسم دے۔ اے ݙیکھو دوا ݙیویندے ودوں تے انہیں تے دوا ݙیویندے ٹائمر کول۔ چیک کر گھنو تے ٹائمر کول۔ یا دوا تے یا ݙیویندے ودوں تے۔ او فوارہ بھر کے تے اتھاں ݙیندا ہوندے، او چیک کر تو او ہوندے تے۔ او اسی تو فوارہ ٻیا بھر گھنسوں تے۔ او تاں حالی فون تے ڳالھیندا ہوندے تے حالی فون تے مصروف ہے تے۔ او تاں فون فوارہ ݙیوݨ والا تے ولا ٻیا ہی بھر گھنسوں تے ولا ٻیا انچ لے گھنسوں۔ ایویں کر گھنسوں تے۔ تے ہݨ تے سارے ایں کوں تاں ٻہوں ݙاڈھی بیماری ہے تے۔ او جیڑھے پہلے تو ساریاں کوں ݙکھایا ہم سنگت، اوہے ساریاں تو ہݨ بیماری چھوڑ تے ڳئی ہے، ہݨ تے اچھا تھی ڳئے تے۔ پر سنگت او فوارہ چاوے تو فوارہ بھرسوں تو ݙکھا گھناں تے۔ جیڑھا ہݨ فوارہ ݙے کے تے آ ڳئے وے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیر۔ میلاد تے ویسے نا اڄ؟ میلاد تے ویسوں، انشاءاللہ۔ صحیح، صحیح۔ بھر گھن فوارہ تے۔ تو 9 بجے تو آہدا پئے میلاد ہے۔ ہاں، ہاں۔ صحیح، صحیح۔ سنگت تے خانپور ہے ریلی، اوں چ تے میں شریک تھیساں تے میں ویساں۔ ٹائم تھیندا پئے تے تھوڑا تے بھئی کلاک پیسے، کلاک چ دوائی ݙے ویسی تے پچھے ویسی ریلی تے۔ ہݨ تہاکوں دوا گھدیندا پئے تو ݙکھا گھندوں۔ اے چیک کرو سنگت، پہلے پاݨی گھدیندا پئے۔ سنگت تہاکوں ݙکھا کے ݙسے تے دوا تے پمپ چ گھدی اس تے۔ ول سنگت ٻئے ولاگ چ مل گھندوں، تب تک کے لیے اللہ حافظ۔